کوئی نہیں ہوگا میرے کو تو کوئی نہیں تھوڑے کو ہوئے گا تو ہوئے گا حضور کے سسر جناب صدیق اکبر حاجی صاحب جناب عمر فاروق آج لوگ شیخین کے خلاف تنا کرتے پھرتے جنہوں نے میرے نبی نے اپنے نام لٹایا اور کون سیدنا صدیق اکبر آج آپ نے بڑا اچھی قدم سجائی ہے جناب سید مکی صاحب کو بلایا دیگر علماء کو جناب صدیق اکبروں نے میرے نبی نے 63 سالہ زندگی کے اندر اگر کسی نے کلیاں ٹائم دیتا ہے نا 3 دن تے 3 راتاں اور میرے پیر صدیق کو دیتا ہے کلیاں باقی سب کو ٹائم مجمع سے ملے ہے مجمع کلیاں اگر ٹائم ملے نا 3 دن تے 3 راتاں اور تو بکر صدیق کو ملے ہے یا رسول اللہ تسی معراج دی راتی جاؤ توجہ ہے جی توجہ ہے مجھے بات ہے تسی معراج دی راتی عرشاں تے جاؤ آؤ کنڈی ہلدی رہے اس طرح گرم رہے پانی چلتا رہے انہاں دمہ پند کر کے آؤ مکہ و مدینہ دے نہ دوری کو نہیں 3 دن تے 3 راتاں کیوں نائیاں فرمایا فاروقی ہے انہوں 10 کچھ راز دیاں گلاں سن جڑیاں صدیق نال کلیاں کرنیاں سن کون صدیق اکبر ہے لوگ کہنا سی اسی رضی اللہ عنہ نہیں کہنا اسی رضی اللہ توجہ کر او سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات جنہوں آج بھی میرے نبی نے اپنے نام لٹایا ہے اور آندے نے جتوں مٹی ہوئے اتھے قبر بندی پتہ لگا ہے مٹیاں نیڑے نیڑے سے آپ کا روزہ بھی اتھے ہی کدو آکھو گے سبحان اللہ اینا کرنا کہ سبحان اللہ آکھن دی ضرورت ہے ہونا سنیو سمجھو جتھے سرکار کا روزہ شریف نال حضرت عمر فاروق نال حضرت ابو بکر صدیق پتہ لگا ہے نیڑے نیڑے سن یہ اتھے بھی نیڑے اور پھر میں کر کے پتہ چلنا نا جی اپنے پیر صاحب تے کہ نال عباس سلطانی صاحب کو بھی لگنی ہے کہ میں جی چند مانا تے حاجی صاحب والی جانی ہے میں پتہ انہاں نوں چلنا نال 2 بندے سراب ہوندے نا کہ 70,000 فرشتہ میرا جملہ ظاہر نہ کری 70,000 فرشتہ سویرے ہوندا ہی 70,000 شامی ہوندا ہے حضور تے رحمتاں لے کے ہوندا ہے درود و سلام تے گجرے پیش کرتا ہے اور رحمتاں کلیاں نبی تے نہیں ہوندیاں نال لیٹیاں شیخین تے بھی ہوندیاں میرے پیر عمر فاروق تے بھی ہوندیاں اس واسطے انہوں نے رضی اللہ عنہ نہیں کہنا تیری کی حیثیت ہے تو رضی اللہ عنہ کے یا نہ کہ رب خود آتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ میں کہتے تے راضیاں تسی میرے تے راضی ہو پھر جنہوں حضور فرما کو کر پھر جنہ کچھ بولو سنیو عمر پھر 10 ایسے صحابی نے جنہوں میرے نبی نے دنیا تے جنت کی بشارت دی نہیں جنت دیتی ہے جنت لئیے صدقے جامعہ حضور کے غلاموں آج تیرے میرے یار شہید ایبی اللہ نہ کرے ایسے غلط اسیوں دیا طریفہ کریے انہاں یارہ دیا گلہ نہیں کرتا جنہاں نے مصطفیٰ نے دنیا تے فرمایا ابو بکر پھر جنہ عمر پھر جنہ عثمان پھر جنہ آؤ گل مقدی بکائیے نبی پاک کے پاک غلامات نبی پاک کے پاک غلامات یارو توفے ہون سلامات یارو یارو توفے ہون جنہ خلق دے درد بندائے نے نالے عالی رتبے پائے نے نالے عالی رتبے تین دن تے 3 راتاں کی کوئی حیثیت نہ ہوندی کہ حضرت عمر فاروق کدی بھی نام دے ابو بکر جی 3 راتاں جو ایک دیو ہاں تے میری زندگی دیا ساری ہی لو جب حضور عمر فاروق رضی اللہ تعالیٰ نے گل فرمائی انہاں کے سنیا انہاں 3 راتاں جو ایک منو دے دیو ہاں کہ میری زندگی دیا ساریاں عمر فاروق رضی اللہ تعالیٰ دی زندگی دی ساریاں کی نمازاں حج زکات ہر شے موجود سی وہ 3 راتاں کیوں اللہ نے چہرہ میرے نبی دا تے اکھ میرے پیر صدیق اکبر دی عبادت نہ زیارت اگے نہ گئی عبادت پیچھے رہ گئی حاجی صاحب زیارت اگے چلی گئی عاشقوں صدیق کو کی فرمایا
عمر جی بڑیاں اوکھیاں کمائیاں پیرا تے سب میاں صاحب آن سے کھڑی رحمت اللہ علیہ آپ نے فرمایا سی آسے آسے عمر شیر موقع تو پڑے بتا کے میاں صاحب نے کلام بلے بلے اور آخر سے پیغام دینا چاہنا نبی کریم دیا نسبتاں دا حیا رکھو وہ نسبت والدین دی ہوئے حضور دے والدین اللہ وہ نسبت ازواج رسول دی ہوئے ازواج اللہ وہ نسبت اصحاب رسول دی ہوئے اصحاب اللہ وہ نسبت اولاد رسول دی ہوئے اولاد اللہ یہ ساریاں نسبتاں انہاں نسبتاں دا لحاظ رکھو نسبتاں دا ادب کرو کیونکہ نسبتاں دی محبت ایتھے بھی کام آوے گی اگے بھی کام آوے گی میرے بزرگوں دی ساتھیوں آخر سے پیغام دینا ماں باپ صرف اپنی اولاد کو یہ توقع نہ رکھن کہ ساری اولاد صرف سارے ہاتھی چومے پیاری چومے ماں باپ اپنی اولاد کے یارہ تے نظر رکھے یہ بڑا اہم پیغام ہے اپنی اولاد کے یارہ تے تیری اولاد کا بیان ٹھڑکے نہ ڈالے یہ نہ ہوئے کہ چند مہینیاں بعد چند سالہ بعد وہ ٹر جان تو پھر تو آکے مولوی جی ہون کوئی کرو ہون مولوی کی کرے ہون مولوی کوئی نہیں کرے گا سادہ کام میں صرف تعلیم دینا تربیت کرنا والدین کا کام ہے ہون والدین جان چھڑان دے پھر دین مڑ کے مولوی جی منڈے دی سمجھ نہیں آمدی میں سمجھ جدو آؤنی سے وہ آئی وہ تو توجہ نہیں کی تھی ہون حضرت جی کدو تو سمجھ آ رہی آپ نے کیوں آج تک کسے ماں باپ نے پیر صاحب اپنی اولاد کو نشے نہیں لایا نوجوانوں آج تک کسی ماں باپ نے اپنے پتر کو ڈکیت نہیں بنایا آج تک کسی ماں باپ نے اپنے پتر کو چوری ڈکیتی تے نہیں لایا جدو لاندے گی یار لاندے گی یار تے یارہ کو بچا اپنی اولاد میں اچھے یاد دیا میاں صاحب فرمایا سی جب میں شیر یاد آ گیا ہے میاں صاحب فرمایا سی دنیا تے جو کام نہ آوے یلا اوکھے سوکھے اس بے فیصلے وہ سنگی کو بہتری یار اکیلے بندے نال لے ہم گزرا دے انجی کرنا سی یہ تسی انجی آتی ہوتے پھر انہیں یاد آ گئی گل اسی روز ہی کام کرتے ہیں انہوں نے کہا تو اسی دھوکا کھانا ہے یہ سب بتایا میں ایک کھوڑ چ دو بار اتنی تو بندہ دسیا جاتا میرے بزرگوں کی ساتھی ہو توجہ کرنا بڑی محبت نال تسی بیٹھے ہو بڑی تسا محبت نال سرکار کا ذکر سنیا جناب صدیق اکبر اور سنو ایویں نہیں جوڑی سے کھول پہندے اپنی اولاد تے اپنا وقت صرف کرو اپنی اولاد کے کوشش کرو تاکہ حضور کی غلام رہے آؤں والے وقت وچ مولانا نیاز قاضی صاحب فرماتے ہیں میری آنے والی نسلیں تیرے عشق کی مچھلیں انہیں نیک تم بنانا مدنی مدینے والے نسل حضور کی غلامی چ رکھو کہ یہ نسلیں ہی ٹر گئیاں کی فائدہ پہاڑیاں کوٹھیاں دا تے پڑیاں نسلیں ہی تباہ ہو گئیاں اگوں ٹر گئیاں کی فائدہ یہ تے بڑا کچھ ہویا تے بڑے ٹر گئے میاں صاحب دا فلم میں شیر یاد آیا ہے میاں صاحب فرماتے ہیں کنڈے سخت گلاب والے کنڈے سخت
गुलाबा वाले ए दूरों देख न टलिए चुप्पा चलिए और रात चवाइए ताजोली फुल ए पहिए। और साडी नाथ खाना सानू यही कलाम सिखाया है, यही सुनाया है। मैं सुती ते मैं आँख मैं पाई जफ्फी ते मैं डरदी मारी अख न खोला किते फिर वो ये भी मियां साहब का कलाम है। फरमाया गुलाब दे फुल वेख के ना उन्हां कंडियां को डरना, क्योंकि हर फुल दे नाल कंडा है। जब फुल तोड़ेगा कंडा तेन चुभेगा, चुब्बा चलिए फिर रक्त खून बगेगा, रक्त चवाइए तां झोली फुल भरीए। ते जे तू आखे एवें गुलाब दे फुल लभ जाणगे, एवें नहीं लभने, एवें नहीं लभने। फरमाया चुब्बा चलिए रक्त चवाइए तां झोली फुल भरीए। अपनी नस्ल को कंट्रोल में रखें ताकि कल आने वाले वक्त में हम हजूर की गुलामी में जिंदगी बसर कर रहे हैं, हमारी आने वाली नस्लें भी हजूर की गुलामी में रहें। ये नहीं कि वो सहाबा के बेअदब हो जाए, आले बैत के बेअदब हो जाए और दीगर हजूर के मिलाद के ऊपर एतराज़ात शुरू कर दें। अपनी आने वाली नस्लों को कंट्रोल में रखें, ये माँ बाप की ड्यूटी है और माँ बाप को चाहिए कि अपनी औलाद को कब्जे में रखें। खराज के हवाले से सिर्फ यही बात है, उनको क्या पता कि खाके खातियों के होते हैं, नूरियों के नहीं होते। मेरा नबी तो नूर है, तो इस सुभान अल्लाह कोई नहीं। वो चेक कीता उसने, वो चेक करता है, वो चेक करता है तो भी हाँ भाई कितना एक असर होया तो आधे थे इंग्लैंड ते यूरोप का बड़ा फख्र करते हैं। मेरे बच्चे जी इंग्लैंड होने काहदा फख्र है? फख्र है कल मेरा पुत्र हाफ़िज़ कुरान हो गया है, मेरा पुत्र जनाब वाला आलमी दीन हो गया है। अल्लाह की कसम है जब चुना फिर देर हो जाएगी। असी ते इन्ने असी स्कूल दे चपड़ासी नूं रिश्ता देना द्वारा करने आ, असी कालमे दीन नूं अपनी असी सारे मुआशरे च नहीं हैं, ये कालमे दीन नूं रिश्ता देना द्वारा नहीं करने चाहिए। तो फिर असी आने गुलामी रसूल में मौत भी कबूल है। असी अपनी बरादरियां च मैं पंजाब की गल करना, हज़रत साहब ऐसे ऐसे शराबी बरादरी का पोते बस शराबी को रिश्ता देता है, लानत पाए हो जे जवाई ते ही चंगा है। तू कबर च लेटिया हो, मैं कबर च लेटिया होवां ते जवाई कबर ते खलो के यासीन पढ़दा नजर आ। कदों असी अपने पुत्रा दे रिश्ते करने आ अपने जनाब कैसियां धीआं दे नाल, असी आने ब्यूटी पार्लर चलांदी होवे ते फिर वो हाल देख लो। असी कदों दीनदार दूआं लेने अपने घरां च, हज़रत साहब ये मियां हमारा, और फिर असी आने असी बड़े दीनदार हैं। अल्लाह की कसम किसी MP MNA किसी MLA किसी गवर्नर जनरल किसी जनाब प्राइम मिनिस्टर मिनिस्टर ये फरमान नहीं कि कब्रिस्तान से नंगे 40 दिन अल्लाह मुर्दियां दा अज़ाब चुक लेंदा है। ये फरमान ही थे हाफ़िज़ कुरान के बारे में, हाफ़िज़ कुरान कब्रिस्तान जो नंग जाए हज़रत साहब अल्लाह ताला 40 दिन मुर्दियां दा अज़ाब चुक लेंदा है। सुभान अल्लाह अम्मी ने कह लो ना। कदों असी इधर आउंदे हैं फिर उतो असी आने जनाब असी बड़े दीनदार हैं। हर दुख की दुआ निज़ाम मुस्तफ़ा, सारे बोलो हर दुख की दुआ। यही तो बाबेरी रोला पाते फिरते, यही तो उलमा साडे आते फिरते हैं। आज ना आओ छड्डो ये सारियां गल्लां, हजूर की गुलामी में इकट्ठे हो जाओ, हजूर की गुलामी इकट्ठे हो जाओगे नौजवानों। फिर वोटर देते तेनों बेहयाई दे वाक़यात नहीं मिलणगे, पर्दादारी दी गल्लां होणगियां। जब तेरे घर विच मेरे घर विच धीआं मावां बहनां इज्जत महफूज रहेगी, फिर तेरे मेरे घर विच मुस्तफा का निज़ाम नजर आएगा। जे तू इथों दूर होयो तुम्हारी दास्तान भी ना होगी। दास्तानों में मिलाद का पैगाम यही है, मिलाद मनाओ तो मुस्तफा की सीरत अपनाओ। मेरे नबी की सीरत उन्हें मुन्ने फैशन करते हैं, अल्लाह माफ करे दाढ़ी के डिजाइन बनाते हैं जी, डिजाइन बनाते हैं। की फायदा कल केड़ा मुंह रह के ज़रूरी मार गया जाएगा। दाढ़ी सुन्नत का मजाक करना, सुन्नत का मजाक ना कर। दाढ़ी मेरे नबी की सुन्नत है। उलमा को पूछो 1,40,000 नबियां की सुन्नत, आइमा दी सियापा सब की सुन्नत है। हजूर की दाढ़ी की सुन्नत चेहरे पे सजा। अल्लाह की कसम नमाज पढ़िए तो सवाब है। सुनने वाले भाईजान नमाज पढ़िए तो सवाब है, आज करिए तो सवाब है। दाढ़ी रख के सुनता भी लो फरिश्ते नेकियां लिखते रहते हैं।
اتنی اللہ چیزاں. اور آخر کے پیغام میلاد مصطفیٰ کا یہ دینا چاہتا ہوں. حضور دی حدیث کا مفہوم ہے جن نے عشاء دی نماز جماعت نال پڑھی اور فجر دی نماز جماعت نال پڑھی ساری راتی گھاٹے مارے اینجے جی میں ساری راتی عبادت کرتا رہی. وہ جی کو دیر لگتی آج کا دعائے کر کتنے بجے عشاء ہوگی جی 7 بجے عشاء اور 5:30 سے 5:45 بجے فجر 5:45 بجے فجر. علاقے اپنے اپنے ٹائم دینا. کتنی لمبی رات ہے بندے کے پاس سے دن پھر بندہ فجر کی نماز ہو رہ جائے پھر بندہ عشاء ہو رہ جائے. سجنا غور کرنا پھر اسی کا دے اسی میدان بنا بڑا اجے بھی 12 بجے راتی میں چڑھوئی آزاد کشمیر سا اتنے تقریباً میں ہے 1 بجے بیافل ختم ہوئی. کھانا پورا کھانے ٹائم میں گزرا کوئی فجر ہو گئی اور میں کیا ہوں کی سونا اور فجر پڑھ کے دیکھتے فجر پڑھ کے میرے بزرگوں علی ساتھی ہو کنڈے سخت گلاباں والے مولویوں واسطے بھی یہی ہے تھوڑے واسطے بھی یہی ہے. اگر پریشانی نہ اٹھائی تو کچھ بھی نہیں لگتا. پریشانی اٹھائے گا پھر چوری چ پھول پہنے نے پھر اللہ تیرے دے کرم کے دروازے کھولے گا. عشاء دی نماز بھی اور فجر دی نماز جماعت نہ پڑھ تے فرمایا ساری راتی ہیں جی سلطانی صاحب جو عبادت کی تھی. میں امید رکھ سکتا کہ تم فجر دی نماز سارے جماعت کرو. آج یہ نہیں دی گل کر رہا دنیا کیوں بھی نوجوان ویرو پڑھو گے انشاءاللہ. میں کو غلط کرتے نہیں تو آگے تھی پڑھی ہو گے فائدہ ہوئے گا فائدہ دے گا انشاءاللہ بڑی برکت دے گا. اور فرانس والے انہوں کتیاں کمینیاں نو اللہ نس کو نبود کرے جنہیں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خاکے اور ایک دیاں بدتمیزیاں کر دیں. اللہ تعالیٰ میرے نبی دی شان و کل بھی اچھا کیتا سی آج بھی اچھا کیتا ہے. یہ کہ اسی اپنی ڈیوٹی ادا کرنی ہے جنہیں جنی ڈیوٹی ادا کرنی ہے انہوں فیض دب جانا ہے. اللہ تعالیٰ حضور کی غلامی زندہ رکھے. چوئی صاحب بہت شکریہ اللہ آپ کو سلامت رکھے. آپ نے بڑے نعرے مارے سرکار دے اور یہ نعرے کام ہونے حضور دے. اللہ تعالیٰ اس مسجد میں دن 11ویں رات 12ویں ترقی عطا فرمائے. کشمیر کے لوگ بڑے تمام نال میلاد کرتے ہیں. میں آمدہ جاندہ رہے سارے پنجاب دیکھتے چنیاں میں چھوڑ جاندے تو آتے بڑا بڑی گل ہے. تھی بکرے بھی پکاندے ہو جی جی تھی بڑے گوشت بھی پکاندے ہو. علی صاحب میں کوئی رٹے گیا نا سنو وہ حضرت صاحب نے بکرے تھے بار میں پا کورس کی محفل سی بار پا کے سادن دے کہ میں کہ حضرت جی کبھی سارے پنجاب کے پیران بھی ادھر لیا ہونا سی گال کھا مر چلے میں تھی اپنے بندے بکرے پائے تھے کیوں سارے پیر میرے پیر سبحان اللہ کوٹی شی والے چھوٹا گوشت جناب سبحان اللہ ہے بنام شی والے بڑا گوشت جناب سبحان اللہ موڑا شی ادھر جنہیں پیر نے نا یہ تو انہوں نے جاندے بڑھانے سبحان اللہ تو تھی پھر سبحان اللہ کی آتے ہیں سبحان اللہ کی جانے تھی بکرے کھا کے حضم کری ہوگا اسی آپ کو سبحان اللہ میراث کرتی ہو. میں دیکھ لیا کہ بہاری جلے ختم ہوتے ہیں ادھر کشمیر بڑیاں روٹیاں بڑے تمام نہ ختم کیے ساڑھے ادھر بڑی بھی چھال مارے کوئی تو چوچا جیرا دودھا جی ہوتا ہے آجم دا سامنے تسی بڑے چنگے لوگ ہو. میں بڑے خوش جو موئی تو اللہ کرنا کی دنیا اللہ تعالیٰ سے عمل دی توفیق اسے بیاہ پھر بڑا خرچہ کرنے سادہ گل سمجھا رہے ہیں لم تنالوا البر حتى مما تحبون. وہ تک اگر تو نیکی نہیں پہنچدا جب تک جی شے پسند کرنے اللہ رضا نہ دے. منڈے دے بیاہ تے برادری نو کھوان واسطے ککڑ تے نبی دے میلاد تے چنیاں دے چاول. یہ میں پنجاب دی گل کر رہا ہوں تسی تے چنگے لوگ یار تہاڈی پارٹی میں چنگی میں اپنے پنجاب دی گل کرنا اور اوتھے بھی ایسا پیغام ہی دینا اور جنوں نے ہاتھ بن کے آتا ہوئے جب نبی دے میلاد دی واری آئے کہ پھر تو سائیں چنیاں نے چول رکھے نے. اللہ دی قسم حضور دے میلاد تے کھل کے خرچ کر رب کدی بھی کمی نہیں دے گا کیونکہ رب دل نو دیتا ہے نیتاں نو دیتا ہے. اس نیت نو دے حضور دے میلاد تے اپنی برادری نو کھوان واسطے تے کوئی بڑا کچھ ہے حضور نہیں جی ایک دیگ پکا لو کا دے لے ڈٹ کے خرچ کر سرکار دے نامی اس میں گرامی تھے. انشاءاللہ یہ بہارا سلامت نے اللہ ہم سلامت رکھے. فقیر آنا آئے صدا کر چلے خوش رہو میاں ہم دعا کر چلے. دین و دنیا میں مقصود کر تجھے آرام ہے ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے صلی اللہ علیہ وسلم. میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے یا مسلے اللہ کہتے کہتے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا